دوستو سوشل ميڊيا تي اڄڪلهه سنڌ جا اداڪاريان ۽ هوسٽ ۽ فنڪارون ايڏيون ته خوار ٿي چڪيون آهن جو هنن کي شهرت ملي پوء انهن انهن جي عزت ڀلي کڏ ۾ وڃي پوي سو سنڌ جون اهڙيون ڪيتريون ئي فنڪارائون ۽ ٽڪ ٽاڪ اسٽار هينئر سوشل ميڊيا تي تمام گهڻيون خوار ٿيڻ لڳيون آهن. دوستو اهڙي ئي هڪڙي سنڌ اهڙي ئي هڪڙي سنڌ جي گلڪارا آهي جنهن جو نالو آهي نغمه ناز. اها چئي ٿي ته فيس بڪ جا جيڪي به دوست مون وٽ ايڊ آهيو الله پاڪ اوهان کي پنهنجي پناهه ۾ رکي. سڀني دوستن کي هڪ عرض آهي ته ڦڙي ڦڙي سان تلاء ٿيندو آهي ۽ منهنجو مون هڪ يوٽيوب چينل ٺهرايو آهي هن کي سبسڪرائب ڪندا ضرور هن کي سبسڪرائب ڪندا مان توهان جي احسان مند رهندس توهان سڀني جو پيار آهي سبسڪرائب ڪرڻ ۾ توهان جو خرچ ڪونه ايندو ۽ مون کي يقين آهي ته توهان سڀ مون کي سٺي موٽ ڏيندا منهنجو چينل سبسڪرائب ڪندا ته دوستو اهڙي حوالي سان سنڌ جون ڪيتريون ئي اداڪارائون هوسٽ ۽ ٽڪ ٽاڪ اسٽارز ماڻهن کي منٿون ڪرڻ لڳا لڳيون آهن سو بابا انهن کي سبسڪرائب ڪيو جيڪڏهن انهن کي سبسڪرائب نه ڪندو ته توهان جي گهر اينديون ۽ اتي توهان کي چونديون سبسڪرائب ڪيو سو سبسڪرائب ڪيو ائين نه ڪيو.